تڙ ڏياريو توهان ڇا جي مان تڙ به ڏياريو ۽ مان پڦي آهيان نه ته ان جو جيڪو پوسٽ مارٽم ڪيم ان جو نشان هئا باقي تشدد وغيره جا نشان نه هئا ۽ اسان جي نياڻي جو مٽڪو به ڀڳل نه هو ان جي ڪري ان جو جيڪو هي چون ٿا ته ڦاسي ڏني آ اهو ڪجهه به اهڙو ڪونه هو ان جو مٽڪو به ڪونه ڀڳل هو نه ان جون اکيون ٻاهر نڪتل هيون نه زبان هئي اسان ان جي هٿن سان پنهنجي تڙ ڏيارايو آ ان جو مطلب پٺيان به ماشاء الله سان ان جي گردن وردن جيڪو به نڙي وغيره آهي نه ان ۾ ڪجهه به اهڙو ڪجهه ڪونه هو ۽ تشدد جا به ڪو نشان ڪونه هئا باقي هتان ٿورا ٿورا وار ڪٽيل هئا اها خبر نه آهي پوليس وارن ڪٽيا آهن ڇا ڪيو آهي باقي اسان جي نياڻي کي جيڪو ٽنگيو ويو آهي نه اهو هنن ٿوري سي دير لاء ٽنگيو آهي اگر گهڻي دير به ٽنگل آهي نه تڏهن به ان جو مٽڪو ڀڄي پئي آهي اسان جي نياڻي سان هنن ظلم ڪيو آهي اسان کي انصاف ڏيارايو.